السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نوجدوا مع بعضياتنا غادي نوجدوا مع بعضياتنا فينونسيي باللوز. يلا وجدوا راسكم ونوضوا شمروا لي على هذوك الكتيفات باش نشربوا شي قهوه تكون فاعله تركه. Donc bonjour tout le monde. Aujourd'hui, j'ai décidé de préparer avec vous des financiers aux amandes. Donc retroussez les manches et on va préparer ça pour se prendre un super bon café à la fin. Allez, au travail. دونك غادي نبداو نصاوبوا في الفينانسيي وجدت كلشي القوام باش نربحوا شويه تاع الوقت. الفيديو ما تكونش طويله بزاف، انا نعطيكم المقادير بسرعه، غادي نخليهم لكم مكتوبين في صندوق الوصف بيان ايفيدامون. المهم غير باش تعرفوا كيفاش غادي ندير لهم. غادي تشوفوا معايا، غادي نزرب ما نبقاش ندير الفيديو اطول، ولكن بصح ملي كندير الحلوه واحد شويه كيكون الفيديو اطول. المهم بالنسبه للفينانسيي كيف ما كتشوفوا انا وجدت كلشي. بديت بالبيض هو الاول، البيض بالعبار. غادي يخصكم شي 160 غرام ديال البياض تاع البيض، ما يعادل 3 البيضات كبار. دونك بياض ديال 3 البيضات كبار، الا كانوا صغار خاصكم ديروا 4 البياض ديال البيضات. غادي يخصكم 100 غرام ديال الزبده بحال هكا دايبه حتى كتكحال واحد شويه، يعني حتى كتحمر بحال اللي كنديروا في بقلاوه، يعني كتخليوها حتى سي لو بور نوازيت ولا كنخليوها كتعي منها هذاك الحليب ديالها، وكدا كتحمر واحد شويه باش كتطلق هذيك الريحه تاعها الزوينه. دونك 100 غرام ديال الزبده. غادي يخصكم 50 غرام ديال العسل اللي كتشوفوه هنا، لا ما كيبانش. دونك 50 غرام ديال العسل. غادي يخصكم 50 غرام ديال الدقيق، 50 غرام ديال الغبره تاع اللوز، وغادي يخصكم 70 غرام ديال السكر كلاصي. دونك البياض تاع البيض انا وجدته، ماشي ضروري تطلعوه، ولكن الا بغيتو لي فينونسي يجيكم خفاف من الاحسن تطلعوه بحال هكا هنايا. الزبده ضروري ما تكون بحال هكا باش يجي فيهم هذاك لو غوز زويون. الا بغيتو يجي الكو ديال اللوز طالق مزيان حتى هويا تقدروا تحمروه واحد شويه في المقله، يعني ديوه وتجيبوه واحد شويه. اشنو باقي مازال من سر اخر، والقبصه تاع الملح ما نساوهاش دائما كاينه هنا حدايا. دونك البياض تاع البيض غادي نوريكم كيفاش غنديروا. دونك concernant les financiers aux amandes, moi j'ai préparé la pâte aux amandes, je vais décorer avec des noisettes, mais chacun fait comme il veut. Donc pour la dose exacte, on a besoin de 160 grammes de blanc d'œuf. C'est équivalent de 3 grands œufs, 3 grands blancs d'œufs ou 4 petits blancs d'œufs. On aura besoin aussi de 100 grammes de beurre noisette, 50 grammes de miel, 70 grammes de sucre glace, 50 grammes de poudre d'amande et 50 grammes de farine. Et une pincée de sel, bien évidemment. Le blanc d'œuf, c'est pas nécessaire de le monter, mais ils seront meilleurs, ils seront beaucoup plus légers. Et enfin, ça serait comme un nuage dans la bouche. Donc, vaut mieux le monter en neige. Ça prend quelques secondes. Moi, je l'ai fait à l'avance, c'est pour vous éviter le bruit du robot et pour gagner un peu de temps. Le miel, on va le mélanger avec le beurre. Je vais prendre quelque chose pour le racler. Donc on a dit 50 grammes de miel، 50 غرام ديال العسل غادي نخلطهم مع 100 غرام ديال الزبده. من الاحسن الزبده تكون باقا ما بردتش مزيان باش يذوب العسل فيها بالزربه. Donc vaut mieux rajouter le miel tant que le beurre est un peu tiède pour le faire fondre rapidement. Enfin, pas rapidement, mais facilement. Donc le miel on le travaille avec le beurre. Donc العسل كنخدموه مع العسل ما كنخدموه مع الزبده، نو ما كنديروش في البغرير. العسل كنخدمو العسل كنخدموه مع الزبده. Donc je travaille mon miel avec le beurre pour bien faire fondre mon miel.
Le sucre glace, je vais le travailler avec mon blanc d'œuf. Donc le sucre glace, on avait dit 70 grammes de sucre glace. دونك السكر غلاسي غنخدمو مع البيض ديال البيض 50 غرام ديال السكر غلاس. غنسيو ندورو بشويه بشويه باش ما يهبطش لنا هذاك البياض ديال البيض. On essaye de pas trop fouetter pour garder le mousseux. Donc je vais rajouter un peu de vanille. Donc غادي نزيد شويه ديال la vanille. كتكون عندي en poudre. فكاينه عندي en poudre en liquide ou la vraie, mais c'est plus facile pour moi ça, ou la poudre. Mais la poudre, je sais plus où je l'ai rangée. Après, pour les parfums, c'est comme vous voulez. On voit les petites graines de vanille, je sais pas si vous les voyez. Je trouve ça trop mignon. Donc زدنا la vanille, غادي نزيد اللوز هو الاول عاد واش غادي نزيد الدقيق. Donc on rajoute les 100 grammes. C'était 100 grammes ou 50 grammes 50 grammes de poudre d'amande. 50 grammes de poudre d'amande et 50 grammes de farine. نعاود لكم المقادير. دونك 100 غرام ديال الزبده دايبه ومحمره، 50 غرام ديال العسل، 160 غرام ديال بياض البيض، قلت لكم اما 3 البيضات كبار ولا 4 صغار، 70 غرام ديال السكر كلاصي، ضروري يكون سكر كلاصي، 50 غرام ديال اللوز مطحون، و50 غرام ديال الدقيق، وقبصه تاع الملح اللي غادي ندير دابا قبل ما ننساها parce que après c'est vraiment pas bon, j'aime pas quand il y a pas de sel. Donc je répète les ingrédients rapidement. C'est 100 g de beurre noisette, 50 g de miel, 160 g de blanc d'œuf, donc ou 3 grands œufs ou 4 petits, donc on prend que le blanc. 70 g de sucre glace, 50 g de poudre d'amande et 50 g de farine et 50 g de miel. نسيت واقيلا الدريات ما قلتش 50 غرام ديال العسل. فصو غنخلي لكم التفصيل مكتوب لتحت من لا روسيت. دونك غنحرك هادشي، غادي نزيد عليه العسل والزبده. ندخلو الدقيق مزيان، نردوا البال بان ما يبقاش هذوك لي غرومو، نردوا البال بان ما يبقاش هذوك الحبيبات تاع الدقيق. Fais attention qu'il reste pas les grumeaux de farine. Et là, je rajoute mon beurre. Il a durci un peu. Donc on arrive à la phase d'intégration de beurre et de miel à notre mélange. Donc وصلنا للحظه اللي غادي نبداو نديرو فيها نجانسو فيها الزبده ديالتنا والعسل مع الخليط ديال الدقيق ديالنا. غادي نخلطوهم بشويه بشويه. Et là je vous montre à peu près la texture que ça donne. Donc نوريكم كيفاش الخليط خاصو يكون ما جاري ما خاطر بزاف. وغادي نبدا نديرهم في هذوك ليمون ديالي. Et donc une fois mon mélange est prêt, je vais commencer à remplir mes moules. دونك درتها في الجيب الحلواني وغادي نبدا نعمر بها هذوك ليمون ديالي باش يجيني داكشي ساهل. الجيب الحلواني عارفين باش نعمروه فاسيمون، كنديروا فيه هذا الكاس اللي كيكون غارق باش نتحكموا فيه صافي، وكنهبطوا فيه الجينه ديالتنا، وإن فوا عمرناه كنهزوه وكنبداو نخدموا به. وكندير كنمشي وكنرجع حتى لاخر المطاف.
جوست اون بيتيت بريسيزيون، الا كان عندكم لو مول يعني ماشي شاد في راسو، ما دايرينش به هذوك الخيوطه ديال الخيوطه، الا ما كانش فيه الحديد في الجناب باش يتهز بلا ما يتعوج، حطوه في اللاطه ديالتكم عاد باش عمروه. دونك لو مول ديالي الاول عمر ديجا، دونك جي ديجا رونبلي مون بروميير مول، الا جاتك مون دوزيام، دونك جو في ان الي روتور اي باش نعطيكم ان بو بري القياس اللي خاصكم ديروا في المول. ومع هذاك البياض تاع البيض اللي درنا راه هما غادي يطلعوا بوحدهم واخا ما فيهمش الخميره. المهم هذه غير باش نوريكم بانه باش الا عمرتوهم وبغيتو تهزوهم ما يتخسرش لكم الشكل ديالهم. فكره طاحت عليا قلت نوريها لكم حتى هي. دوك في هذه اللحظه هذه اللي عمرت كلشي لي مول ديالي، قررت باني نزيد فيهم شويه تاع المكسرات من الفوق، استفق منهم شويه ديال اللوز، والنص الثاني زدت فيه شويه ديال les noisettes. Et donc là j'ai décidé de rajouter quelques fruits secs par dessus pour décorer et pour avoir un peu plus de croquant. C'est une phase qui est pas très nécessaire, hein. Vous pouvez les laisser au naturel. Donc هاد الخطوه هادي ماشي ضروريه، الا بغيتو تخليوهم يعني على ناتورال كيف ما درناهم في الاول بلا ما تزيدوا فوق منهم حتى شي حاجه، من الممكن يعني ماشي ما كاين حتى شي مشكل. Voilà, nos financiers sont prêts, il ne reste plus qu'à les déguster avec un café corsé pour casser un peu le goût du sucre, le goût sucré des gâteaux. Donc الفينونسي ديالنا وجد ما بقينا الا نجربوهم مع شي طاسه تاع القهوه قاصحه باش نهرسوا هذاك الحلاوه ديالتهم. ما بقى لي غير نقول لكم شهيه طيبه و très bientôt ان شاء الله. Donc il me reste plus qu'à vous souhaiter bon appétit, je vous dis à très bientôt.